پدا زندگی ءِ پہنات بندوکاں، تو جان سلامتی و جان دراہی المی ایں۔ تو اسپیشلی مروچی ما چمانی نادراہی کہ چم زندگی ءِ یا مستریں نعمت قدرت ءِ نیمگا و جسم ءِ اعضانی توکا نازرک تریں اعضا ایں و آئی ءِ حساسیت و آئی ءِ اہمیت و ارزشت ءَ کس مردم بے حال کت نہ کن۔ تو ایشی سرا و مجموعی طور ءَ و پدا جنرل لس جان سلامتی ءِ واتا ہم مجلس کنیں۔ شرپداراں، مئے گوما دو ڈاکٹر ساڑی انت۔ مئے اولی مہمان ایں ڈاکٹر مہتاب مینگل۔ ڈاکٹر مہتاب، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں؟ ٹھیک ٹھاک۔ ڈاکٹر مہتاب مینگل آئی اسپیشلسٹ ایں، و MBBS کتا بولان میڈیکل ءَ، و FCPS جناح اسپتال کراچی ءَ، و FRCS UK ءَ، و مروچی زمانگ ءَ کوئٹہ ءَ چمانی نادراہی ءِ بابت ءَ یا چمانی علاج ءِ حوالہ ءَ مھلوک ءَ مدد و کمک و سہولت دیگا ایں۔ تو ڈاکٹر ءَ ما حیال لیکاں، اے بابت ءَ ما جست پرس کنیں۔ شرپداراں، دیم مہمان ساڑی ایں ڈاکٹر مقبول احمد لانگو۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ منت وار۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ اللہ۔ ڈاکٹر بنیادی طور ءَ چیسٹ اسپیشلسٹ ایں، مروچی جنرل صحت ءِ حوالہ ءَ و خاص کر بازیں انچیں نادراہی ایں کہ آ گوں چماں گوں تعلق آں، آہانی اثر بی، تو چیسٹ بہ بی یا لنگس بہ باں یا اے دگہ اعضا بہ باں جسم ءِ، تو اے بابت ءَ ما ڈاکٹر ءَ گیشیں جست کنیں۔ بندات ءَ ڈاکٹر مہتاب تئی نیمگ ءَ رویں۔ چمانی لس نادراہی، خاص کر بلوچستان ءِ والا تو بازیں نادراہاں علاج کنگ ءَ وتی کرا آگاہ آں، تو چے وڑیں نادراہی ایں چمانی حوالہ مردماں پریشانی است ایں؟ جی۔ تھینک یو دشتی صاحب۔ اول تو من شمئے درستانی مشکور اوں۔ جی۔ شمئے مہربانی کہ شما منا لوٹائینتے اور اے باز شریں پروگرام، آگاہی پروگرام شما چلائینگا ایں۔ جی۔ اور کوئسچن شمئے باز شریں کوئسچن شما جست کتگ، اسپیشلی بلوچستان ءَ کہ ما چاراں کہ مئے بلوچستان ءِ کہ کلائمیٹ ایں، سخت خشک، ڈرائی اور ایرڈ زون ایشا گوشاں۔ جی۔ کہ آدا مئے ہور سک کم بینت۔ ہاں۔ اور گوات خشکی اور صحرائی کہ ہوا گوات۔ جی۔ لوڑ و دمزاں۔ جی۔ تو مئے چمانی سرا ایشی سخت زیادہ نیگیٹو اثرات آں اور ہرچی کہ کجا بلوچستان، شما پاکستان ءَ کہ روے ہاسپٹلز چمانی، جی۔ مینلی کہ چمے ایک برزے سرفیس ایں، جی۔ ایکسٹرنل آئی ڈیزیز ما گوشاں یا آکولر سرفیس ڈیزیز کہ جی۔ چمے برزے لیئرز آں، برزے حصہ ایں، آئے کہ پرابلمز آں، آ درست ءَ چہ زیادہ بلوچستان ءِ پیشنٹ پاکستان ءِ ہاسپٹلز آناں پریزنٹ کناں۔ جی۔ تو ایشی تہا چمے دیم ءِ پردہ ایں کارنیا، یک تو چمے الرجی سک زیادہ ایں، جی۔ سک زیادہ، اور آئی وجہ چہ آئی کمپلیکیشنز بوگا ہم۔ کیراٹوکونس پورا پاکستان ءَ کہ گرداں، آ درا بلوچستان ءَ چہ روگا ہم موسٹ آف the time. دومی چمے تہا الرجی ءَ چہ علاوہ یک گوشت پیمیں چیزے اکثر شما ممکن ایں یک سرخیں، یک جلی نما چیزیں، ٹیریجیم ما گوشاں میڈیکلی، جی۔ آ سک زیادہ ایں۔ ہمیں بیکاز آف the climate, Balochistan ءِ کلائمیٹ ایں۔ ایشی چہ علاوہ الرجی کمپلیکیشنز، میڈیسنز استعمال کناں، بغیر کس، مطلب انفارمیشن اور ڈاکٹر ءِ بس رواں فارمیسی ءَ میڈیسن زوراں۔ جی۔ تو آئی وجہ چہ کالا پانی ریٹ سک زیادہ ایں۔ کیٹریکٹ ہمے وجہ چہ سیکنڈری سک زیادہ ایں۔ سن ایکسپوژر مئے زیادہ ایں، روچ ءِ تہا آئی ایکسپوژر زیادہ ایں، تو کارنیا ءِ دگہ ڈیزیزز آں کہ ڈی جنریٹ بیاں۔ جی۔ تو اے سک کامن بیماری آں کہ بلوچستان ءَ است آں۔ باز جوان۔ بلوچستان ءِ موسم ءِ وجہ چہ۔ باز جوان، ما ترا گیشیں جست کنیں چمانی نادراہی حوالہ ڈاکٹر صاحب گپ ءَ کہ موسم دزوں اثر دور داں، تو بلوچستان ءِ وتی یک موسمے، تو ایشی لازم مھلوک ءَ اثر باں، تو اے حوالہ گیشتر چارگ لوٹی۔ ڈاکٹر مقبول صاحب، انچو کہ چمانی نادراہی بابت ءَ کہ نادراہی و مئے کرا مرض باز آں، تو ماشاءاللہ اسپیشلسٹ ئے ہم، تو چے سرپد بے کہ گیشتریں نادراہی مئے کرا یکے بچار قدرتی بیماری ہستاں وتی جاگہ، یکے مئے وتی لاپرواہی وجہ باں۔ تو چے سرپد بے کہ یک مردمے وتی صحت ءِ مکمل خیالداری ءَ بکاں، چمانی بہ بی یا لنگز بہ باں یا جسم ءِ کجام بھی اعضا بی، تو ہا چنچو چہ نادراہی ءَ رکت کاں؟ چنچو جی۔ جی ہاں، بالکل، گپ تئی ایش انت کہ یوکا یک پرسنل مردمے چکا نہ ایش۔ ایش اوورآل یک سسٹم ءِ، گورنمنٹ ہم وتی پالیسیز انت، ولا یک جند ءِ معاشرہ ءِ تئی محلہ ءِ آیا کہ است، رسم و رواج انت۔ تو اگہ گورنمنٹ ہمے سہولتاں مردم ار دات، چو کہ فزیکل ایکسرسائز ایں، جی۔ ایش کنگ اش ہیلتھ مئے جوان بیت، ایش اب کہ استیں نادراہی کم بنت۔ تو نوں اگہ فیسلٹیز گورنمنٹ نہ داتہ، مطلب گراؤنڈ نے فٹبال ءِ لیب کنگ ءَ، جی۔ تو آ مردم کہ است تکے سہولت نہ دینے، آ ہما وڑ ایکسرسائز کرتہ نہ کنت۔ جی۔ انچو کہ استیں ورگ انت، تئی اگہ ورگ جوان انت، تو ورگ ءَ رندا کہ استیں تئی الرجی انت، تئی صحت ءَ تعلق انت، تئی ورگ باید انت جوان بیت۔ جی۔ ورگ جوان چون بیت؟ ورگ ایش انت کہ گورنمنٹ وا ما ہما یک شروع ءَ گپے کت کہ یوک یک مردم ءِ دست ءَ نہ انت، سسٹم انت۔ گورنمنٹ پالیسی باید انت بیت کہ مارکیٹ ءَ فروٹ، خوراکیں، ہر شے آتکنگ انت، آ صفا بیت۔ اگاں صفا نہ انت، بازیں کرپشن ءِ وجہ اش یا جند ءِ مجبوری ءِ وجہ اش کہ است مئے ہرچی کہ خوراک انت، آ صحت مند نہ انت۔ جی۔ چو کہ مسالہ انت، خاص طور ءَ من ترا الرجی ءِ حوالہ ءَ گوشاں، مسالہ ءِ تہا ہمکہ باز مکسچر بیت نہ کن، بازیں گوشنت مسالہ ءِ تہا خشت ءَ کٹ انت و گی مکس کن انت پاؤڈر ءِ ڈولا۔ جی۔ تو آ صحت ءَ پر کہ است نقصان دہ انت۔ تو انچو کہ است اسٹریس، ٹینشن، ہاں۔ اگہ ایش ہم مردم ءَ بیت تو اسٹریس ءِ وجہ اش ہم کہ است بازیں مسئلہ مردم ءَ بر گون بنت۔ تو ای کل شے کہ استیں، چاہے ایکسرسائز ایں یا واک ءَ پر، ایکسرسائز ءَ پر جاگہ دیگ، جاگنگ ءَ پر ترا جاگہ دیگ، حکومت ءِ ذمہ داری ایں۔ انچو مئے اویئرنیس ایں کمپین، چو کہ ما نی نشتگم ادا مخلوق ءَ سرپدی ءَ تالان کنگ ءَ ہم، ای وڑیں سچویشن آں کہ است گڑا مئے معاشرہ، مئے مردم کہ است صحت مند بیت کنت۔ خاص طور انی کوئٹہ سٹی من الرجی لہذا گوشان کہ مئے مغربی بائی پاس ءَ مئے کرشنگ بیت نگن پلانٹ ءَ۔ جی۔ تو ایشانی کہ است ہمے لوڑ گوات دنز انت، ای کہ است چماں پر ہم خراب انت، چمان ہم کہ است الرجی کنائینی تو چڑ خواری رند چمن چم خراب بنت، و پرچے کہ ساہ مردم چکگ انت تو سینگ ءَ پر ہم کہ است مزنیں بیماریاں پیدا کننت۔ تو مئے ورگ، مئے صحت، ایکسرسائز، مئے جند ءِ کاروبار ءِ بیتنگ، نوکریانی بیتنگ، تاکہ اسٹریس و ڈپریشن مردم ءَ مہ بیت۔ جی۔ تو اے کل اگہ کہ ماحول ءَ پرووائیڈ کنگ ءَ بنت تو ایش اش انسان کہ است صحت مند بیت و مزنیں بیماریاں اش کہ است مردم وتارا دیر کرتہ کنت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم حیال دارگ لوٹی، پرچہ کہ قدرت ءَ انسان ءَ وزڈم و عقلی ہم داتا، تو عقل ءِ کارمرزی ہمیش انت کہ بازیں چیزاں کہ مردم پہریز انت، تو آ لازم آہانی پہریز ءَ بکن، تو بازیں نادراہی رکن، بلے نظام سسٹم انسان ءِ ہوں دستا ہو استیں و ہما با اختیار واکدارانی دستا انت کہ انچیں نظام و سسٹم جوڑ بکن، ایکسرسائز ءِ حوالہ یا وردنانی چیک اینڈ بیلنس ءِ حوالہ بہ بی یا اے دگہ سامان کہ مارکیٹ ءَ کاہاں، نیادی ءَ کاہاں، تو آہانی حیال دارگ بیت۔ تو اے درائیں چیز ہما نظام ءِ توکا حصہ ہم ہر مردم ءِ دستا نہ، بلے ہر یکے وتی محلہ و میتگ بی یا وتی لوگ و گس بی، آ دہوں صفائی کتکاں، وتی چکانی حوالہ اے چارہ بوتکاں۔ تو نادراہی بایدیں پہریز، گوشنت علاج چہ پہریز ءَ بہتریں۔ آئی مقصد ہمیش انت کہ بازیں چہ نادراہی پہریز ءَ رکاں۔ اور ڈاکٹر مہتاب مینگل ءَ ما گیشتر گپ جنیں۔ ڈاکٹر مہتاب مینگل ءِ یک پجارے ہمیش انت کہ میر گل خان نصیر بلوچی زبان ءِ نامداریں رائٹر ایں، بحیثیت شاعر، محقق، تاریخ نویس، مترجم، تو مزنیں کردارے و آئی ءِ نماسگ ایں۔ و اے یک وشیں گپے کہ یک فیملی ءَ گوں یک تعلقیں و مروچی مجلس ءَ مئے ساڑی انت۔ ڈاکٹر، چمانی الرجی ءِ ہاترا کہ زیادہ خیالداری کنگی ایں لس مردماں، گیشتر مردمانی چماں نادراہی بی، کس الرجی ءِ حوالہ، تو اے بابت ءَ مارا شرپداراں سرپدی بدے۔ جی۔ چمانی کہ الرجی ایں، اے مطلب اے انچو یک ٹچی پوائنٹ ایں، اسپیشلی بلوچستان ءَ تو کہ نشتگ ءَ پریکٹس کنگ ءَ ایں، جی۔ کہ مطلب من سک زیادہ محسوس کنی کہ باید من بروئی علاقہ آناں، اسکول آناں اویئرنس بدیں۔ جی۔ پرچہ کہ الرجی ایشیں کہ الرجی یکدم ختم نہ بی۔ ہاں۔ اے ہر کسا معلوم بہ بی کہ یا الرجی بیو، الرجی مختلف قسم آ۔ جی۔ آ الرجی کہ قسم من گپ جنگا اوں، چمانی تہا کہ استیں VKC، اے ختم نہ بی۔ ایشی کہ 90 ٹو 95% ود ایج، مطلب ایج اگر 17 ایئرز، 16 ایئرز، اے ختم بی۔ 5 ٹو 10% اے مردم معلوم بہ بی کہ آ آہانی تہا ایگزسٹ کنت فار آگے، دیما۔ جی۔ لیکن ایشیں کہ الرجی کنٹرول بوگاں، الرجی انچو یک عام چیز زوراں بھائی چم کے چک دیاں اور میں الرجی آں۔ جی۔ نہ، اے انکا عام اے معمولی چیز نہیں۔ جی۔ ایشا کنٹرول کنگ لازمی ہے تاکہ ایشی تہا کمپلیکیشنز مہ بیں۔ جی۔ تو ایشی واسطہ سن گلاسز باز شریں چیزیں، یک پروٹیکٹیو ایشی رول ایں، پروٹیکشن، حفاظتی رول ایں۔ جی۔ گوات ءَ چہ، دوت ءَ چہ، اور آ چہ علاوہ سن ایکسپوژر، اوور سن ایکسپوژر، اے پروٹیکشن دنت۔ جی۔ تو جبکہ من اے نوٹ کتگ اوں، چارتگ اوں، مئے مریض، مئے علاقہ ہن ڈنا چہ کہ کہاں، ایون کوئٹہ مردم، آ لج کن سن گلاسز ءَ چہ۔ جی۔ تو سن گلاسز ایشی اویئرنس بھئی اے شریں چیزیں، اے ہارمفل ریز آ کہ نقصان دہ ریز آ کہ روچے آہانا فلٹر کنت۔ جی۔ لوڑ و دمز ءَ چہ بچارینی۔ دومی گپ ایشیں کہ سردیں آپ چنکہ کہ زیادہ، مطلب، چمانی تہا ایشی استعمال بہ بی، اسپیشلی گرمیں علاقہانی تہا لوڑ دمزیں موقع ہا یا گونڈو زاگ ڈن ءَ شتگاں، لیب کنگا ہاں اور واپس لوگا کاہاں، بایدے لوگا آہانا اول دیم بدیاں کہ چمانا دستانا بشود، پدا چمانا بشود، تاکہ اگا ہاک چمانی تہا استیں، برزا لگتا آ صاف بہ بی، کلیئر بہ بی۔ جی۔ دومی ایشیں، سوری، بس من کم کنٹینیو کریں۔ جی۔ ان کیس اگر ایش چہ اے حفاظتی تدابیر چہ کنٹرول نہ بی تو یک چمی اسپیشلسٹ گوں ببر۔ اچھا۔ اور آرا چہ پراپر میڈیکیشن جست بکن اور بزورے۔ نہ کہ یک فارمیسی، یک دکان چہ یک قطرہ بزور اور ہمارا استعمال کنان بی۔ جی۔ باز جوان، سیلف میڈی